زیرو پوائنٹ ایں، نلینٹ ایں۔ ما شما انشاءاللہ گل راج اے جاگہ شما پیش دار کنوں، اے ایریا ہرا گوشن تاک۔ بس اے ماہیگیراں زیادہ ادا نشتگاں، ماہیگیراں باقی دگہ۔ اے تو ہمیشہ لوگ لستیشن، لستیشن دگہ کجے۔ ہاں، دریا نے، دریا والا اندر۔ اچھا، گل راج شما گندگانے کہ ما انو ہمیشیں ارادہ کتا۔ اورماڑے ڈائریکٹ روگا یا کہ پسنی؟ ڈائریکٹ پسنی، اورماڑا روگانا۔ اگاں شما اے مردمان گندے، اے مردم تقریباً چچو سال پاس میں ملاقات بوگانے؟ 35 سال۔ 35 سال۔ 35 سال بعد اے سجا کلاس میٹ ہاں۔ ایشاں کالج ونتا، یونیورسٹی ونی کلاس من ونتا نا۔ کالج یک جگہ بوتگاں۔ کالج کلاس فیلو تقریباً۔ بیا نذیر صاحب، کم بیا نذیر احمد، کم بیا۔ ہاں۔ کم نذیر احمد، کم انٹرویو بگر۔ اے سجا کلاس میٹ ہاں، ایشانی ملاقات 35 سال سر گوشگا۔ 35 سال بعد بوگانے، ایشاں مرچی ارادہ کتا کہ ما یک بلائیں، بلائیں گدرنگی کنا، آ اورماڑا ہے۔ ہما بیچا۔ انشاءاللہ وھدے کہ ہمودا سر باں، اے راہ ءَ را شمارا پیش داراں، باقی اودا سر باں شمارا بھی آ راہ، ہما جاگہ بھی پیش داراں۔ چی بھی، چی نہ بھی، چونیں گدرنگ باں، ایشی توکا میوزک یا کہ دگہ چیز ما مانے۔ انشاءاللہ ہرچی کہ بھی شمارا انشاءاللہ ما ہمودا پیش داریں، گندے شما۔ ہمراہ داری بکنے۔ باقی مردم تقریباً سر چچو باں اندازہ؟ 40۔ 40 یعنی کلاس میٹ آں، مرچی ہر جگہ 35 سال بعد اے ایشانی ملاقات یعنی بوتا، یک بلائیں وشی ءِ گپے کہ بازیں مردمے ہستاں کہ ایشانی ملاقات یعنی وھدے کلاس ٹیم ءَ بوتگاں، پدا رندا نہ بوتگاں۔ لہتے سست و سود بوتا، لہتے شتا اے دیما، لہتے شتا آ دیما، بلے ایشاں وتی ہمے رابطہ ہر انگا داشتا، برجم داشتا۔ ہاں سر۔ بندات واجہ خدائے پاکی ناما چی کہ آ قدرتانی واجہ ایں۔ اے واجہ، واجہ خدائے قدرتاں کہ 35 سال چی رند مارا یک جاگہ کتگے۔ اور اے انچو کہ مبارک قاضی گوشی، اے ساہ ساز، اے مہر گم، اے زندگی منی نہ ایں۔ تو دگرے قصہ کنے، منی وتی منی نہ ایں۔ زبردست۔ گوشگے مطلب، واجہ بارن چی آئی حیال و لیکہ چی بوتگاں، بلے گوشگے مطلب اش کہ اے ساہ کہ جبینا اے کہ میں نہ ایں، بلے البتہ ما یک چیزے گوشتناں کہ آ میگیں اے وہد و دمان کہ ایشی ءَ ما گوازینگا ایں، گوں سنگتاں ہمگرنچا اے میگیں۔ زبردست، اے مئے یادیں، اے مئے کسیں مال و مڈیاں۔ بالکل۔ اے گوں ما ہمراہداری کن، مئے پیریا کسیں گوں ما ہمراہداری کن، مئے مارا کسیں شریں زندمانے ترانگا گیجی۔ گوں ہمے گپ لبزاں گوں انشاءاللہ یک جاگہ ایں، پدا گپ و تران بھی انشاءاللہ۔ شمئے کستر نذیر بلیدئی پر مہریں سلاماں گوں شمارا وشات گوشی۔ اور واجہ تئی لک منت کہ تو اتکگے مارا کوریج دیگا ہے، اے تئی وتی جوانی ہے۔ سلامت باتے، یک جاگہ انشاءاللہ۔ انشاءاللہ سر، انشاءاللہ، انشاءاللہ۔ واجہ معین جان۔ اے پکنک مینجمنٹ، معین صاحب، جی ہاں۔ واجدل صاحب، اے درسا یعنی کتا، یعنی 48 گھنٹہ شاید مارا بلگی۔ پروگرام بلگی۔ صحیح، زبردست۔ اودا پدا مئے دیما واجہ شاکر صاحب ہے۔ شاکر شاد صاحب؟ جی ہاں۔ ہاں، زبردست، زبردست۔ رزاق صاحب ہے۔ زبردست۔ اودا روگا انشاءاللہ مئے پروگرام شروع بنت بیگا، یعنی شپا باندا تک۔ انشاءاللہ ہو۔ باندا ہو، باندا شپا پدا شاید مئے واپسی بھی۔ صحیح، انشاءاللہ۔ زبردست، زبردست۔ نلینٹ زیرو پوائنٹ ہے۔ ادا چہ دیما پدا ما رودرتک کناں، یعنی اورماڑے نیمگا ما شما جزاں بندیں۔ ادا کمو نندیں، 5 منٹ، 4 منٹ، پدا گڑا ما شما دیما روندیں۔ ہمیشہ اورماڑا۔ اچھا، انو زیرو پوائنٹ ہے، نلینٹ ہے۔ چون پروگرام شما چون روگا ہے؟ اورماڑے؟ مچی روگا ہے؟ ہمیں مئے سنگتانی پکنکی بزاں۔ پکنکی مچی، ہاں۔ منی خیالا شما 48 گھنٹہ جنے سفر توکا۔ انشاءاللہ۔ 24 گھنٹہ؟ تقریباً ہو۔ 48 گھنٹہ شاید مارا بلگی کہ مئے ٹور مزنی ہو۔ تو بلے راج اے وشیں ٹور، من امید ہے کہ وشیں اور انجوائے فلیں ٹورے بی۔ جی ہاں۔ اے کہ گما میں، اے ٹور گما یا کہ بلے گما میں ہمراہداری بکنے، انشاءاللہ ہرچ کاری بی، ہر چیزی بی شمارا پیش دارم۔ تو بلے راج ہمیش ما پسنی زیرو پوائنٹ سر بوتگیں۔ اے پسنی زیرو پوائنٹ ہے۔ چہ گلیں راج ہمیشی ما اے پسنی زیرو پوائنٹ سر بوتگیں۔ ادا چہ ہورماڑا 143 کلومیٹر ہیں۔ نوں ما شما چداں چہ جزان بند دیم پہ ہورماڑا ءِ دمگ روان ہیں۔ شما چاران بے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ۔ جاگہ برابر۔ ہورماڑا اے زاہد بلوچ ہیں کہ اے واجہ حاجی محمد عثمان ہے اور اعجاز احمد ہے، کلاس میٹ ہیں، کلاس فیلو ہیں۔ اے ہمیشی نوں سرگپتگاں پہ دیم یک بلائیں سفرے مرچی شاں ارادہ کتا۔ او عبدالغنی، عبدالغنی ہے۔ یہ لیڈیز روم شما کے ادا نشتگے۔ عثمان، ہمیش سر ما گل راج ما ہمیش سر بوتگیں۔ اچ گلیں راج ما سر بوتیں ادا اورماڑہ دمگا 5 بجا۔ ما ہمیشی ناری میں 5 بجا، 5:30 بوت۔ نوں ادا چہ ما روگان ادا کمو سن سیٹ ءَ چاریں۔ پدا دیم ءَ تاک یک دمگے ہستیں، تاک ءَ روان ءَ۔ پدا دگہ میوزیکل پروگرام ہستاں شپا، انشاءاللہ شمارا پیش داریں، شما تا آخر مئے گوما ہمراہداری بکنیں۔ سن سیٹ، سن سیٹ شمارا پیش دارگانو اورماڑہ گا۔ سن سیٹ ندارگ شمارا پیش دارگا، بلے روچ انو۔ ظاہر نہ بوگا۔ اچھا گل راج، اے تاک دمگیں، تاک اورماڑہ شہر ءَ چہ مغرب ءِ نیمگ ءَ کپی، تقریباً 20 منٹ ءِ راہ ایں سواری سرا۔ پسنی اورماڑہ ایں، شہر تاک گوشاں۔ اے ماہیگیرانی لوگ شمارا پیش دارگا ہوں۔ ادا زیادہ کہ نشتگاں آباد آں، آ ماہیگیراں۔ اے دریا ءَ کہ شمارا اے جاگہانی پیش دارگانو، اے جاگہ نوں خشکیں، شمارا سنگ گندگ پیداکیں۔ ادا ساری آپ بوتا، بلے انوگیں اے ٹیم ءَ کہ ما شمارا چہ پیش دارگانو، انو خشکیں۔ آپ ہاں نیمگا ایں۔ آ گندگ بوگا ایں۔ مرچی نوکر، نوک گندگ نہ بوگا ایں۔ نوکر بچاری۔ نوک کنا، کس کر نہ کتا؟ مانا تو پتہ کر نہیں رہے۔ چپتا بو۔ چپتا بو۔ اے ماہیگیراں زیادہ ادا نشتگاں، ماہیگیراں، باقی دگہ مردم، دگہ آبادی تو نہ گندے۔ آبادی باز ہے وہ۔ اے تو ہمیشہ لوگ لستیشن، لستیشن دگہ کچھ ہے۔ ہاں، دریا نہیں، دریا والا اندر ہے۔ دریا، دریا مردم نہیں۔ ہاں۔ آبادی کا لیا؟ ہاں، آبادی مردم ہم شکانا۔ فیملی شمارا وتی گون نہیں گندے؟ فیملی گون۔ شما بازار ہے کہ اورماڑہ ہے؟ بل۔ بل من دگہ تا جست پرس کتگ، بلے ما روگا نہیں۔ چکلیں راج، اے ہمے تاکے دمگیں، اورماڑہ تاکے دمگیں۔ ما نوں آ سائیڈ کم شتیں، ادا یک شیکے لوگاں، ما نوں ہمے گسانی توکا ہاں۔ نوں ادا شپے انوں 9 و 10 بجے۔ ادا یک میوزیکل پروگرامے ہستیں، ڈنرے بھی ہستیں۔ پدا انشاءاللہ صبح سرا شمارا اے جاگہا پیش داریں، شما چارگا بے۔ بس ما آدگہ کتگاں، بس یک گونڈے شاٹے بکن من گون بی۔ دے پاک و سلہیں ناما کہ آ مئے گو شمئے واجہ ہدا انت و قدرتانی مالک انت۔ واجہ ہدا ءَ وتی قدرتاں گوں مارا شمارا ادا یک جاگہ آورتا و یک جاگہ کتا و اے دیوان برجم انت۔ مرچی یکم جمادی الثانی 22 تاریخ اور نومبر ماہ 2025، شپ ءِ کساس 9 بجے قریب انت۔ ما سنگت ادا اتکگاں، واجہ شاکر اور واجہ نور خان ءِ دعوت ءِ سرا۔ منی نام نذیر احمد ولد حاجی دل مراد، منی تعلق چہ بلیدہ، بلیدہ۔ السلام علیکم۔ اچھا، منی نام محمد سلیم، پت نام عبدالکریم، منی تعلق چہ نلینٹ کلانچ ءَ۔ منی نام کہور خان، والد صاحب نام دوست محمد ایں، منی تعلق شاپک ءَ ایں۔ منی نام اعجاز احمد، سن آف گل محمد، تربت نندوک۔ منی نام محمد عثمان، نام کہور دمبار، نشتہ پنوزی دشتا۔ رزاق دشتی۔ او ما ایشوئے کلاس فیلوانی 92، 93 بیچ ءِ اسٹوڈنٹ ایں۔ نذیر احمد، محمد آدم سنگانی صاحب۔ فدا احمد کلاتک، اللہ بات۔ محسن ندیم، سن آف حاجی خدا بخش، فرام ملک آباد۔ حاجی راشد علی، زور بازار۔ عبدالحمید فرام کلگ۔ وش دل فقیر محمد، تجاوان اوشا۔ یحییٰ شیطو۔ ماس نور بخش، غلام نودز، جوی ٹیچر۔ علی گوہر، ناصر آباد، کیچ۔ نذیر وستو، وستو بازار، تربت۔ زاہد حسین، سیدائی کن۔ غلام فاروق، ملک آباد۔ نصیر محمد، اورماڑہ۔ طارق مسعود، صحافی، جرنلسٹ، میڈیا رپورٹر، تربت پریس کلب ءَ تعلق ہے۔ کلاس میٹس ہے، ما کوہنیں سنگت ہیں۔ مسعود احمد، ولد محمد عبداللہ، تربت سنگانی سے۔ محمد عظیم، نبی بخش۔ Thank you. مستانی۔